سلام، لچہ کارانی جہد ءِ دیوان و استاد تاج محمد ءِ شرپ ءَ لہتے گپ ءُ ٹال کنگ لوٹاں۔ رو ایرشتہی بلوچستان ءِ ادبی تحریک ءِ اے واجہ بنشتاں چہ ہستیں و زبان ءِ باندات ءَ مروچی کہ زبان ءَ گندے کہ ادا کار بیتا، زبان شنگ ءُ تالان ایں، زبان ءِ سرا باندات ءَ کار بوگ ءَ ایں۔ یک مزنیں بہرے۔ چونائی ءَ بلوچستان ءِ کلاسیک موسیقی ءِ مغربی بلوچستان ءِ بازیں جہدے قبل از چہ اے گل ءِ تحریک ءَ بیتا، مثلاً کلاسیک موسیقی ءِ پڑا ءُ ملائی شاعرانی بیتا، بلے چو آرگنائز ءِ صورت ءَ لہتے دوستانی مچین ءَ چہ رند اے کہ بعد از انقلاب ءَ جمہوری اسلامی کہ آتک، ایشی ءَ چہ رند اے ادبی تحریک ءِ اثر کہ شروع بیت چہ چابہار ءُ ایرانشہر ءِ دمگاں، ادا استاد تاج محمد طاہر ءَ یک بنی بنہشتیں ہما سنگتانی تہا کئیت اوشتیت ءُ مزنیں جہدے اے واجہ ءَ اے زبان ءِ واسطہ کت، ادبی دیوان ءِ۔ تو ایشی ءِ باز خدمات آں، موسیقی ءِ پڑا، ادب ءِ پڑا، نثر ءِ پڑا، اے واجہ مزنیں دست، اے واجہ شانی مزنیں کمکے کہ مرچی گندگ ءَ کائگ ءَ۔ تو ایشی ءِ وجہ ءَ یک شعرے کہ مثل بالو ءَ اشانا وتا زبان ءِ واسطہ قربان کت، پروانہ ءِ پیما۔ تو ایشی واسطہ یک چاربندے گونا من وتی گپاں تمام کناں۔ چشیت پلانی تام ءَ بالوئے زانت، سچیت آس ءِ شلام ءَ بالوئے زانت۔ وتا پہریزے چہ ملائی پنتاں، گریت اللہ ءِ نام ءَ بالوئے زانت۔ سچیت آس ءِ شلام ءَ بالوئے زانت، چشیت پلانی تام ءَ بالوئے زانت۔ منتوار۔ مروچی موسم انت دل باز کشیت، گوشئے چنگ ءُ سرود ءُ ساز کشیت۔ چہ دورا شانتلے گنداں پہ دابے، عجب رنگ ءُ وڑے آواز کشیت۔ دلا انت دوستی زاناں گلارا، سرا چہ میتگ ءِ ارداز کشیت۔ گوں نیم وابیں نگاہاں تیر گواریت، دل ءِ بندا مجنت مگراز کشیت۔ کنانی سانگ سوری الما من، دیانی ہرچے لال ءِ ناز کشیت۔ مہیم بلکے چو گموار ءُ سلاما، کدی بیت نام چو شوہاز کشیت، کدی بیت نام چو شوہاز کشیت۔ مروچاں ہلک ءِ گنوک مارا کلاگ زیراں۔ گوشنت جاہل کہ گوک مارا کلاگ زیراں۔ مروچاں ہلک ءِ گنوک مارا کلاگ زیراں۔ میار طاہر درآمدانی چیئے کہ وہدے۔ میار طاہر درآمدانی چیئے کہ وہدے۔ جننت ہمبل کہ ڈوک مارا کلاگ زیراں۔ گوشنت جاہل کہ گوک مارا کلاگ زیراں۔ مروچاں ہلکے گنوک مارا کلاگ زیراں۔ ندر پہ دیوان ءَ۔ دروت ءُ پرمہریں سلام پہ دیوان ءِ منگہیں دوست ءُ واجہاں۔ امیت کنیں کہ سلامت ءُ دراہ بات ات۔ یک لچہے پہ نمیرانیں استاد تاج محمد طاہر ءِ شرپ ءَ۔ اے شرپ ءَ من گوشگاں اے واسطہ کہ استاد تاج محمد طاہر ءِ واسطہ اے دیوانے بوتگ ءَ چابہار ءَ۔ آئی ءِ کتاب ءِ دیمدرائی ءَ یا کہ آئی ءِ شرپ ءَ دیوانے گپتگ ات۔ گڑا ما لچہے نبشتگ ءَ واجہ ءِ واسطہ، آئی جند ساڑی ات آ وقت ءَ۔ ءُ انوں آئی ءَ اللہ گلباگ ءَ بکن۔ یک نمیرانیں استادے ات، باقدریں استادے ات کہ ما استادانی قدر ءَ نزانیں۔ گڑا لچہے ما نبشتگ ات، من دیوان واسطہ ندر کناں، من شمئے دیوان ہمیشہ ہمراہاں ءُ ہواراں۔ من اے گوشت کناں کہ مرچی من استاد تاج محمد طاہر ءِ مہراں پدا شمئے دیوان ءَ گیشتر ہوار کت۔ من دیوان ءَ باز بہر نہ زرتگ ءُ ہمے واجہ ءَ دزگٹی بوتگاں، بلے منا استاد تاج محمد طاہر ءِ مہراں مرچی ہمے گوشت کہ تو بہر بزور۔ لچہ اے وڑا انت کہ زانت ءِ لنجمیں دریا ءَ، زانت ءِ لنجمیں دریا ءَ مہرانی سبک ونتا تو، وہد ءِ گردشاں کنزینتا، وہد ءِ گردشاں کنزینتا، نوبت بوتگاں پشت ءُ دیم، لبزانک ءِ پڑ ءُ بانداتا ماہوں طاہرے سنبھالت، ماہوں طاہرے سنبھالت، تو رژنی شنگ ماں گیدیا، کرنے بیت ہمے امیتا، ارواہ ماں بشے گرنچینتا۔ کرنے بیت ہمے امیتا، ارواہ ماں بشے گرنچینتا۔ زہیر ءُ ترانگاں سوہانے، سیہینتا کلاتیں بالاد۔ کوہے مک کتا اوپارے، کوہے مک کتا اوپارے، پہ انچیں مجلس ءُ دیواناں۔ نوبت کہ پدا پما بئے، نوبت کہ پدا پما بئیت، ماہوں طاہر ءَ نازینیں، استاد طاہر ءَ نازینیں۔ اے لچہ ہما روچا کہ استاد طاہر صاحب ہست بوتہ دنیا ءَ نوشتہ۔ من ہمے واسطہ لچہ پدا ندر کت۔ او منتوار شمئے مہرانی، سرجمیں دیوان دروت ءُ دراہ بات ات۔ چو من ترا ہو بد وفا، جی و جان کس نکاں۔ منی دابا پر تو وتا قربان کس نکاں۔ استاد تاج محمد طاہر۔ دگہ لچہ ء پہ دیوان ء شرپ ء واسطہ، گڑا اے وڑیں کہ دستونکے۔ تنداں بستہ دیدگانی ساپیں آدینک ء سرا۔ تنداں بستہ دیدگانی ساپیں آدینک ء سرا۔ کور چہ کرداں وتیگا پاک و سلا ظاہرا۔ و تولگے پوستا کچک ء پاسپانیں میتگے۔ تولگے پوستا کچک ء پاسپان انت میتگے۔ دز چون روبا نہ بنتیں اے درا و آ درا۔ چے گناہ و چے الار و چے حرام و چے ثواب۔ دل چو سیاہیں تین ء پیما ایر پاندیک ء سرا۔ دور دنیا ہر دو ہوراں جاور ء ناگیگیاں۔ دور دنیا ہر دو ہوراں جاور ء ناگیگیاں۔ دانکہ محشر چو گمانیں روچ سوچی کاپرا۔ آپ لرداں آس ساہگ کنٹگ کشتگاں۔ آپ لرداں آس ساہگ کنٹگ کشتگاں۔ پگر بنداں زانت کوراں کست و کینگ ہر گورا۔ و زرتہ زوراں زہم زر ءِ زندگی زپتش کتہ۔ زرتہ زوراں زہم زر ءِ زندگی زپتش کتہ۔ واب چنت ءِ کبل بستہ آگہی ءِ محشرا۔ و راست رہچار پیسریگاں راست گوشت راستش کتاں۔ راست رہچار پیسریگاں راست گوشت راستش کتاں۔ تئی رپیک اوپا دریں تو راست میدانا درا۔ و تند بستہ دیدگانی ساپیں آدینکے سرا۔ کور چہ کرداں وتیگاں پاک و سلہ ظاہرا۔ دروت و دراہی ہمبل و باسکان، لچکارانی جہد ءِ دیوان۔ یک لچہ پروشت و پروشیں نادریں پہ دیوان۔ جنگ ءِ دستا کتگ آجوئی ءِ یلاں، جہد ءِ سیاہیں شپاں رژنے بیتگ بلاں۔ ماتی ءِ ہاترا ساہش قربان کتگ، واب جا ڈوک و ڈلنت ستکگش گندلاں۔ بستہ مرگ ءِ کپن کل پدائی سرا، ظلم ءِ آسا کشنت پروش دینت سانکلاں۔ ہون شمئے رنگ کاری جہان صدقاں، ڈیھ مئے گلزار بیت مئے لباں بنت شلاں۔ آجوئی ءِ سپر کٹتگ دیر نہ انت، بس بدار ات وتی محکمیں توکلاں۔ محبت دست ءِ قلم سک نزور انت تئی، ترسی کتار نہ کن لبزاں پہ ہمبلاں۔ زنگاں برتگ تئی توپکا او مہیم، پرچیا در نئیت موریں چہ کمبلاں، پرچیا در نئیت موریں چہ کمبلاں۔ شمئے کستر مہیم محبت۔ دگہ یک دستونکے، کوہنیں دستونکے گوں دیوان اجازتا۔ ہیال سینگ ءَ زرتا تئی سپر پہ سرا۔ ہیال سینگ ءَ زرتا تئی سپر پہ سرا، من زاناں زندگی دروہی منا کجا نہ کجا۔ کسے منارا پہ واترگا نوں گوانک مجنت۔ کسے منارا پہ واترگا نوں گوانک مجنت، مہ دیستگاں اے جہان ءِ سکین دست و دعا۔ ہدائی کرد چہ مئے باتن ءَ درائی نہ کن۔ ہدائی کرد چہ مئے باتن ءَ درائی نہ کن، ہزار رند ءَ درتکا زبان ءَ لبز ہدا۔ تئی یات و گیر پہ من چار کشتگیں مچاں۔ تئی یات و گیر پہ من چار کشتگیں مچاں، من انچو ایوکاں تئی میتگ ءِ مسیت ءِ وڑا۔ وتی توار من تئی شہر ءِ جنگلاں بکشت۔ وتی توار من تئی شہر ءِ جنگلاں بکشت، ترا مئے ترانگاں پریناں روچ ءِ کوش و سبا۔ چو ساہ ءِ پیم ءَ تئی ہلک ءِ باتناں باسد۔ چو ساہ ءِ پیم ءَ تئی ہلک ءِ باتناں باسد، تئی میتگ ءَ چہ درتکاں گڑا نیاں پدا۔ من زاناں زندگی دروہی منا کجا نہ کجا۔ ہیال سینگ ءَ زرتا تئی سپر پہ سرا۔ منتوار۔ دروت و دراہی پہ لچکارانی جہد ءِ دیوان ءَ۔ پہل کنے بلکہ مئے نام توار پر جنگ بوتا و ما ہیال نہ کتا۔ دستونکی چیزے بنداں۔ کئے تئی کوہیں گماں اوپار کشی زرت کاں۔ کئے ترا شوہاز کنت و کئے ترا دربرت کاں۔ جی پہ ما مسکیں سمین ءِ نرم نرمیں شکگاں۔ جی پہ ما مسکیں سمین ءِ نرم نرمیں شکگاں، ہر سبا پہ من تئی وشبوئی ءَ آورت کاں۔ تئی جتائی ءِ گمان ءِ ترانگ ءَ کنٹگ پریں۔ تئی جتائی ءِ گمان ءِ ترانگ ءَ کنٹگ پریں، تئی زہیرانی دیار ءَ پل ہم گیمرت کاں۔ مردمے کوہ و گر و ہاک ءِ زبان ءَ سرپدیں۔ مردمے کوہ و گر و ہاک ءِ زبان ءَ سرپدیں، مرگ زندگ کنت ہمے مرد ءَ، دگہ چی کرت کنت؟ اے وڑا باسد نزاناں بے زبانیں زندمان۔ اے وڑا باسد نزاناں بے زبانیں زندمان، داں کجا مارا وتی ہمراہی ءَ گوں برت کاں۔ دوست و زانتکار و سنگتانی منتوار۔ شعرے کہ پہ لچکارانی جہد دیوانی ندر کنوں۔ صدکاں جزماں کہ روچے کئیت بہار۔ صدکاں جزماں کہ روچے کئیت بہار، لڈگاں کبگانی سیلی بیت پکار۔ بلبلاں واننت درچکانی سرا، شاتلاں کوکو کننت مہ ملگزار۔ ہر کنے کا وشیانی شین بیت، ما و تو نندیں پہ ٹہل و گیگوار۔ پل ردنت اجگیں پدا ڈیہا منی، روت و ہلیت دلکشیں تپت و لوار۔ کاڈگلیں کندنت گوں جوداں وتی، ایمنی نندنت من جاہ و دوار۔ دزگوہار رم رم بہ ماہین در کپنت، ہانل ء بیت چارگ و گند و گدار۔ وشتب و سوبین بنت مئے شاعراں، ہل ہل و ہالو جننت سوت و توار۔ او امیری بیا بگند ہندا منی، رژن آتکگ رپتگ انت نوں شپ تہار۔ صدکاں جزماں کہ روچے کئیت بہار، لڈگاں کبگانی سیلے بیت پکار۔ سلام و دروت دیوان و باز جوان سنگت جوانیں شعر وانگا ہاں۔ شعر یہ بندن کہ مارا حاجت نہیں کاریں دنیائی ء، شنک باتاں ہزار یک و تانائی ء۔ درتکگا سادے ء من ترا زندگی، پر مبوتیں اگاں گم منا آئی ء۔ دگہ کوہنیں غزلے کہ کجتا ترانگاں سچنیں بے کساس، ناگہاں باتنا لگتا میگا آس۔ کاربند زارگا زہگ تو اکبرے، پچ بگر پنجگاں بیا وتا را شناس۔ سر بباں منزلا نوں چہ پیم ما وتی، سستگاں پندیا ریدگیں کئے سواس۔ پہ ابد منتگاں مئے دل و دیدگاں، کئے گوشی مرتگاں زانتکاریں کواس۔ ترانولیں مئے جبین تو بگوش جاویدا، سوچگیں بے ترا دوزہے روکیں آس۔ کجتا ترانگاں سچنیں بے کساس۔ باز وش، سلامت بات ئے۔ پہ منی بربادی ء بے واب ئے تو، نیست تئی بے وابی ء آرام منا۔ یک رندے پدا دیوان سنگتاں گوں دست بندی ایں کہ وتی نام ء زاہر بکناں، یک لچہ چیزے واناں، وتی نام ء نبشتہ بکناں۔ دروت درابات پلیں دیوان۔ من سہب و بیگاہ ناز و ادا بکتیں۔ من سہب و بیگاہ ناز و ادا بکتیں، چو لہتے مردماں تماشا بکتیں۔ بگندئے زند ء وابا مانا برسی، بگندئے زند ء وابا مانا برسی، من انچیں کارے گندئے پدا بکتیں۔ من دل ء ارمان وتی بن بداتیناں، من دل ء ارمان وتی بن بداتیناں، دل بزرتے بچپتے جلا بکتے۔ بلکے چہ شراب ء دل ببجتے منی، بلکے چہ شراب ء دل ببجتے منی، تو عکس وتی مہر ء گلاس ء بکتے۔ بیا مہر ء بچار چہ منی نگاہاں داد، بیا مہر ء بچار چہ منی نگاہاں داد، کہ عشق چی ایں ہرکس ء سما بکتے۔ من سہب و بیگاہ ناز و ادا بکتے، چو لہتے مردم ء تماشا بکتے۔ یک غزلے واجہ تاج محمد طاہر ء سال روچ ء۔ چی دپ کپیت باتن ء گوں تئی ماہری، چیدگ ء رنگ بو ظاہریں ساحری۔ دپ زبان گنگ کہ گوشی کراں وتی، کنتیں بیمار دلاں چو منی شاعری۔ دوستی و دژمنی شادی و گم ہما، دوستی و دژمنی شادی و گم ہما، مرچاں گموار کئے آ کجیں طاہری۔ مہر و دنیا و دین دژمنی بیت بہا، مہر و دنیا و دین دژمنی بیت بہا، اللہ اللہ کہ بیا بیت چون ظاہری۔ ترس ہدائے دلاں چو بیگواہ کہ، گال مسلمانی ء کار بی کاپری۔ بے مچکس کہ دامنی چو ادا، بس روان کہ روان سر نبیت آہری۔ چیدگ ء رنگ بو ظاہر انت ساحری، دپ کپیت باتنا گوں تئی ماہریں۔